فٹنگ ݙٹھے، بڑی اچھی فٹنگ تھئی کھڑی ٹب دی۔ اے ݙیکھ گھنو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے جی، اسے ٹھیک ہے، خوش باش ہے دوست۔ میں امید کرینداں میرے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ سنگت، اڄ تہاکوں ݙکھیندے پئے واشنگ مشین دی فٹنگ، بڑی اچھی فٹنگ تھئی کھڑی ہے، لوہے the frame بݨا ہوئے اینگلاں دا۔ اڄ تہاکوں اوندی فٹنگ ݙکھیندے پئے، ساݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا، سبسکرائب کر گھنسو، لائک فالو ضرور کریسو سنگت۔ ٹھیک ہے، ڄلدے پئے، ݙکھیندے پئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ دوستو ݙیکھو پہنچ ڳئے ہیں، واشنگ مشین ݙکھیندے پئے، فٹ تھئی کھڑے، بڑا دیسی ٹوݨے نال۔ اے ٹوݨا کر کے ݙیکھو، سارے کامیاب تھیسو۔ ایندے ݙیکھو، اے موٹر دی فٹنگ تھئی پئی ہے، بڑی اچھی فٹنگ ہے یار۔ اے لوہے the frame بݨا ہے۔ ایندے پئے اے ݙو کابلے، انہاں نال بیلٹ ٹائٹ ڈھیلا تھیندے۔ اے ݙو کابلے ایندے پئے، انہاں کوں ڈھیلا کریسو، اڳاں پچھاں اے تھیندی ہے موٹر، بیلٹ ٹائٹ ڈھیلا تھیندے۔ اے انہاں دا اپݨا مشین والا پراݨا سسٹم، انہاں نال بٹن آن آف والے، چینجر وغیرہ جیڑھا وی تھی ڳیا۔ اے انہاں ٹب لڳا کھڑے وے، ٹب دی فٹنگ ݙٹھے وے، بڑی اچھی فٹنگ تھئی کھڑی ٹب دی۔ ہک دوست دے گھر بݨی کھڑی ہے، میݙا ارادہ تھیندا کھڑے میں وی ایویں بݨوا گھناں، بڑے زبردست ٹوݨا ہے۔ زندگی دی ڳنڈھ وے، جون وی دوست بݨوا گھنسی۔ اے فٹنگ بڑی اچھی وے۔ ݙیہدے پئے وے۔ اے نلکا علیحدہ لڳا کھڑے، متاں سمجھو ایندے اندر لڳا کھڑے، علیحدہ ہی وے۔ پاݨی کڈھدن، اے نا بیلٹ والی جگہ ہی وے۔ اے سامݨے ݙیکھ گھنو، اے نال بیلٹ ٹائٹ ڈھیلا تھیندے، روٹر علاوہ لڳا پئے، متاں سمجھو بھئی کٹھے۔ فٹنگ بڑی ٹائٹ ہی وے دوستو، اے ݙیکھ گھنو سامݨے ہی نہیں فٹنگ۔ ݙیہدے پئے وے چرخی وے، کپڑے جیڑھے پھرکیندی ہے۔ بڑی اچھی فٹنگ ہے سنگت۔ ݙیکھ گھدے وے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند آئی تو سبسکرائب فالو ضرور کریسو۔ نیکسٹ ویڈیو تے ملسوں۔ اوکے، اللہ حافظ۔